بلوچستان کے شہر گوادر سے ہمارے نمائندہ عبید اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، آج گوادر پریس کلب میں میونسپل کمیٹی گوادر، جیوانی، پشوکان، قریبی علاقوں کے کونسلرز، چیئرمین، وائس چیئرمین کا اہم اجلاس ہوا، جس میں میونسپل کمیٹی گوادر کے کونسلر فیض نگواری، چیئرمین میونسپل کمیٹی جیونی اکرام حیات، وائس چیئرمین امان اللہ جیوانی، جمیل بلوچ، یوسی چیئرمین پشوکان، فیض بلوچ، یوسی چیئرمین پانوان، میونسپل کمیٹی گوادر کے کونسلر مولانا لیاقت بلوچ، کونسلر خیر محمد فاروقی، ریاض احمد، وائس چیئرمین گھٹی ڈھور، پانوان کے تاج محمد کلمتی اور دوسرے نمائندوں نے خطاب کیا اور اپنی رائے دی۔ گوادر، جیونی اور پشوکان، پانوان اور قریبی علاقوں سے کونسلرز، چیئرمین، وائس چیئرمین نے شرکت کی۔ اجلاس میں کہا گیا کہ صوبائی اور ضلعی حکومت کی جانب سے شہر کے منتخب کونسلروں کو اہمیت نہیں دی جا رہی۔ ضلع گوادر مسائل سے دوچار ہے۔ ضلعی انتظامیہ گوادر سے ملاقات کریں گے اور آئندہ اجلاس میں متفقہ طور قرارداد پیش کریں گے۔ میونسپل کمیٹی گوادر کے کونسلر اور معروف سیاسی شخصیت فیض نگواری نے اجلاس کے بعد بتایا۔ میٹنگ ءِ متا و مقصد اہم تریں بیتگ کہ لوکل باڈیز کہ جوڑ بیتگاں 2 سال ایں، اے روچ پہ روچ کہ استیں ما ہمے محسوس کتا کونسلراں، چیئرمیناں کہ استیں روچ پہ روچ پشتا رواناں۔ آئی ءِ مستریں اہم تریں وجہ اشیں کہ ادا اے لوکل انتظامیہ بہ بی یا صوبائی حکومت بہ بی کہ استیں آیانا چشیں اہمیتے دیگ بیگا نہ ایں۔ تو ہمے درگتا گڑا ادا کونسلراں و چیئرمین محسوس کتا کہ اے حوالہ ءَ ما میٹنگے بکنیں و تاکہ ما وتی مسئلہ و جنجالانا دیما ببریں، چیا کہ گوادر یک اہمیں شہرے۔ ادا سی پیک ءِ منصوبہ بباں، ادا کہ استیں گوادر ءِ نام دنیا ءِ توکا مشہوریں، بلے ادا کہ استیں مسئلہ و جنجال روچ پہ روچ استاں۔ مروچی اگاں ما شما بچاریں بجلی نظام ءَ کہ استیں ادا بلائیں یک انٹرنیشنل ایئرپورٹے جوڑ بیتا، بلے انٹرنیشنل ایئرپورٹ ءَ ادا مردم چی کناں؟ ادا آپ ورگا نے، بجلی نے، او کسے انسانی ہما بنیادی ضرورت کہ استیں یک شہری ءَ بباں، آ شہر ءِ نام ہمینچو مزنیں کہ استیں سک باز، بلے ادا ہچو ہچ ما شما، ما مخلوق استیں روچ پہ روچ جنجالانی شکاریں۔ ادا خاص کر بجلی ءِ ہما کہ نظام ایں، آ ہمینچو درم برم ایں۔ ادا کہ استیں مردم زالبول کہ استیں پاد کایاں نان ٹیم ءَ ادا بجلی نے، صوبہ پجریں کہ استیں مردم نماز ءَ رو مسیت ءَ بجلی نے، او کہ استیں بجلی ءِ نظام نہ بیگ وجہ چہ سجیں نظام ادا درم برم ایں۔ دومی ادا کہ استیں ٹرالنگ ءِ اگہ ما شما نظام ءَ بچاریں، ٹرالنگ روچ پہ روچ مئے دریائیں گیشتر ٹرالنگ بیگ ایں۔ بارڈر ءِ حوالہ ءَ بچارے، یعنی کہ بارڈر ءِ کہ استیں کار جوڑ کہ شروع کنگ بیتہ، شریں کہ استیں بارڈر بایدیں پچ کنگ بہ باں، او بارڈر ءَ کہ استیں ادا کہ استیں ہما مقامی مردم انگت تک مطمئن نہ انت۔ اے استیں ادے ضلعی انتظامیہ ءِ ذمہ داری ایں کہ استیں آ ادے تعلیم بہ بی، صحت بہ بی، ادے کہ استیں بنیادی مسئلہ باں، بایدیں ادا آ لوکل باڈیزانا کہ استیں آن بورڈ بزیراں۔ او توامیں کہ استیں ادا کونسلر استاں، روچ پہ روچ مایوس بیگایاں کہ استیں بازیں کونسلری ءَ استعفی داتا۔ او بایدیں کہ استیں ادا ضلعی چیئرمین ءِ ذمہ داری ایں کہ استیں ضلعی چیئرمین ہم بایدیں کہ استیں باز ادا چیئرمیناں ادا کونسلر محسوس کنیں کہ ضلعی چیئرمین بھی کہ استیں باز ٹائم ءَ ادا ٹائم ہم دیگا نہ ایں۔ بایدیں ضلعی چیئرمین کہ استیں یک شریں تعلیم یافتہ مردمے، سرپدیں مردمے، بایدیں آ کہ استیں ادا مردمانا آ چی بکن تاکہ ادا کہ استیں ضلعی نظام ءَ را یک شریں حوالے ءَ شریں پیمی ءَ را دیما ببا۔ ادا مروچی اجلاس ءَ ہمے بیتگ کہ استیں ما وہیں ڈپٹی کمشنر گوں ما ملاقات کنیں کہ استیں مارا کہ استیں ادا صوبائی اگہ وزیر اعلیٰ بھی کہتیں، مارا کس جست نہ کن۔ ادا اگہ چیف سیکرٹری کہتیں، گوادر ءَ کہتیں، ادا عوامی مسئلہانی واسطہ مارا ادا کس جست نہ کن۔ ادا مردمانی لوگ پرشتگاں، پی ڈی ایم بہ بی یا ضلعی انتظامیہ، زر پیسہ آیانی کرا ایراں، مردمانی لوگ پرشتگاں کہ استیں وزیر اعظم ءَ اعلان کتا فی گھر استیں 7 لکھ کلدار ءَ، و ہما کہ آیاں جزوی نقصان رسا آیاں 3، 3 لکھ کلدار دئیگ بی۔ یعنی تو برو گوادر ءَ لوگاں، لوگ مردمانی سرا کپگایاں، بلے زر ہمدا ایراں کہ استیں آ استعمال کنگ بیگا نہ۔ لہذا مروچی کونسلر ہمے واسطہ اے چیئرمین اتکا میٹنگ کتے، بایدیں کہ اے چیزانی سرا عمل بہ بی۔ اگہ اے چیزانی سرا عمل نہ بی، ما استیں علاقائی چیئرمین، کونسلر کہ استیں آئندہ لائحہ عمل اعلان کنیں، گڑا پدا باندا کہ استیں ہر ذمہ داری بھی آ حکومت سرا ایں کہ استیں آ بایدیں اے مسئلہ و جنجال ایں، ادا مسئلہ جنجال ہمینچو روچ پہ روچ گیشتر بئیگا ایں عوامی مسئلہ و ایشانی واسطہ نہ صوبائی حکومت کہ استیں، من گوشاں کہ ادا وفاقی حکومت بھی بی کہ استیں آ اودا استیں وفاق توکا مارا بھی نمائندگی نہیں۔ یک استیں جعلی نمائندے مئے استیں ایم این اے کتگے، مئے سرا مسلط کتگے، آ ہچ وڑا کہ استیں نہ قومی اسمبلی ءَ گپے جا، نہ اودا عوامی مسئلہ ایر کن۔ ادا مسئلہ و جنجال ہمینچو بازاں۔ ہمے درگت ءَ ادے کہ استیں کونسلر، ادے کہ استیں مردم روچ پہ روچ صوبائی حکومت سرا، وفاقی حکومت سرا مایوس بیگا۔ ما استیں میڈیا ءِ شمئے باز منتوار ایں کہ شما ادا مرچی اتکے، مئے اے گپ کہ استیں اشانا سوشل میڈیا ءِ حوالہ ءَ، شریں حوالہ ءَ حکام بالا تک پہنچینے، شمئے باز باز منتوار۔